الرجال قوامون على النساء بما فضل الله بعضهم على بعض وبما أنفقوا من أموالهم. فالصالحات قانتات حافظات للغيب بما حفظ الله، واللاتي تخافون نشوزهن فعظوهن واهجروهن في المضاجع واضربوهن، فإن أطعنكم فلا تبغوا عليهن سبيلا، إن الله كان عليا كبيرا۔ مرد حاکم انت جنینانی سرا، پمشا کہ اللہ ءَ مزنی داتگ آیاں یکدگر سرا و پہ ہمے سببا کہ آیاں خرچ کتگ چہ وتی مالاں۔ اے آیت ءِ تہا مردین ءِ جنین ءِ سرا کماش بیگ ءِ دو سبب بیان بتا۔ یکے وہبی انت، بزاں ہما عقل و دماغ و صلاحیت کہ اللہ ءَ مردین ءَ گیشی داتگ جنین ءِ سرا، گوں ودی بیگا، پیداک بیگا مردین اے چیزانی تہا چہ جنین ءَ دیما انت۔ دومی سبب آئی معاشی ذمہ داری انت کہ آئی ذمہ داری اللہ ءَ مردین ءَ جوڑ کتگ کہ نان و نفقہ و چکانی خرچ و درس درا ہمائی سرا انت۔ جنین ءِ فطری کمزوریانی سبب ءَ و آئی ءِ عزت ءِ حفاظت کنگ ءِ ہاترا اللہ پاک ءَ معاشی ذمہ داری آئی سرا نہ داتگ۔ پمشکا قرآن پاک ءِ اے آیت اے بارہ ءَ صاف و پدر انت کہ جنین مردین ءِ حاکم و کماش بیت نہ کن، پرچا کہ آئی ءِ تہا فطری کمزوری ہست۔ حدیث ءَ کیت کہ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ فرمان کت، لن يفلح قوم ولوا أمرهم امرأة۔ آ قوم ہچبر کامیاب نہ بیت کہ آیاں وتی کارانی مستری جنین ءِ دست ءَ داتگاں و آ وتی مستر و کماش جوڑ کتگاں۔ صحیح بخاری حدیثے۔ نی ہما جنین کہ نیک انت و فرمابردار انت و حفاظت کنوک انت وتی شرمگاہ ءِ و مال ءِ، آیانی باب ءِ پشتا پہ اللہ ءِ نگہبانی ءَ، و ہما جنین کہ شما ترست چہ آیانی نافرمانی کنگا، گڑا آیاں سوج و پنت بکنت و دیرائش بکنت چہ وپسگ ءِ بستراں و بجنتش کمک۔ نی اگاں آیاں شمئے حکم زرت، گڑا شوہاز مکنت پہ آیاں دگہ راہے۔ جنین ءِ ناجائز نافرمانی کنگ ءِ وہدا چہ درستاں پیسر آ گوں نرمی و اخلاق ءَ سوج و سر کنگ بہ بی۔ اگاں انگت ءَ آئی ءَ راہ نہ برت، گڑا چیزے وہد ءِ واستا آ چہ وتی بستر ءَ دیر کنگ بہ بی، بزاں آئی ءِ لوگ واجہ گوں آئی ءَ وپت و واب مہ کن۔ عاقلیں جنین پہ ہمشی ءَ فہمیت و راہ ءَ کئے، سمجھیت و راہ ءَ کئے۔ بلے اگاں انگت ءَ آ بدل نہ بیت، گڑا ادب دیگ ءِ واستا آئی ءِ جنگ ءِ اجازت ہست، بلے پہ اندازہ، چونا کہ آئی ءَ نقصانے برسی۔ اگاں آئی ءَ عقل ءَ کار کت و آئی ءَ وتی تہا بدلی آورت، گڑا آ سون دیگ مہ بی۔ جنین ءَ ہما وہد ءَ سون دیگ بہ بی کہ آ دگہ راہ برگ ءِ واستا ہچ آمادہ تیار مہ بی۔ بے شک کہ اللہ چہ درستاں برزتر انت و مستر انت۔ وَإِنْ خِفْتُمْ شِقَاقَ بَيْنِهِمَا فَابْعَثُوا حَكَمًا مِّنْ أَهْلِهِ وَحَكَمًا مِّنْ أَهْلِهَا إِن يُرِيدَا إِصْلَاحًا يُوَفِّقِ اللَّهُ بَيْنَهُمَا إِنَّ اللَّهَ كَانَ عَلِيمًا خَبِيرًا۔ و اگاں شما ترست چہ مرد و جن ءِ ناتپاکی ءَ، گڑا دیم بدیت یک منصفے چہ مردین ءِ مردماں و یک منصفے چہ جنین ءِ مردماں۔ اگاں آ دوئیں صلح کنگ بلوٹنت، گڑا اللہ ہوری پیدا کنت آیانی تہا، بے شک کہ اللہ جوانیں زانوک و خبرداریں۔ بزاں وہدے کہ مرد و جن نہ ٹہتاں، گڑا مردین و جنین ہردکانی وارث و عزیز چہ وتی وتی نیمگا یک یک کماش و فیصلہ کنوکے بداراں کہ آ مردین و جنین ءَ سوج و سر بکناں و آیانی درمیان ءَ صلح کنگ ءِ کوشش ءَ بکناں۔ بلے اگاں انگت ءَ پیم نہ بتاں، گڑا اے دوئیں کماشاں آیانی درمیان ءَ جدائی کنگ ءِ و آیانی دیرا دیرا کنگ ءِ گچینی ہست یا نہ؟ اے بارہ ءَ اختلاف ہا۔ گیشتریں عالم ہمے نیمگا انت کہ آیاں آیانی درمیان ءَ دیرائی کنگ ءِ گچینی ہست، تری آ مردین و جنین آیاں وتی کماش و مستر جوڑ مکناں۔ حافظ ابن کثیر گوشیت کہ آیت ظاہر ہمشی سرا دلالت کن۔ امام شافعی نوکیں مذہب ہمش انت و امام ابو حنیفہ مذہب ہوں ہمش انت۔ امام مالک ہوں ہمے نیمگا انت۔ امام حسن بصری، احمد بن حنبل و دگہ بازینے مذہب ہمش انت کہ آ جنین و مردین درمیان ءَ دیرائی کت نہ کناں، داں مردین و جنین آیاں وتی وکیل و کماش جوڑ مکناں۔ تفسیر ابن کثیر۔